I just want to introduce, before inviting Sir Abdulrahman Al-Sayed as a coordinator for this committee, the Eritrean Forcibly Disappeared People, I want to make a remarks about this day itself and what it means to me personally. And I will begin with a story that happened when I was a child. That is over 20, well over 20 years ago. My mother took me to what we call in the UK, it's known as madrasa. And that is kind of established way of education back in Eritrea and in a lot of countries where there is no nurseries and there is no kindergarten. So I was too young to be admitted to that school. I was less than 5. So the first day I was sent back. And the people that I went with, they were told not to bring me the next day. And the next day, my mother insisted, and she sent me back again. And the other teacher who was there, he sent me back again. And he said, don't bring him the next day. And I was sent with our neighbors, so my mother wasn't going with me. But on the third day, she insisted that she's going to go and speak to them personally. And that's what happened. And she asked who was the first person. So there were 3 teachers in the school. So they said, the first day, this teacher said so. And the second day, this teacher said so. So she asked about the third person, third teacher. And he came to the door. And she said, I want to admit my child to the school. And he was too humble. He couldn't say no to her, although he knew it's too young for me to be in that school. Few years down the line, this person disappeared. And that is well over 20 years we're talking about, almost 24 years now. And no one knows where he is. He was too unable. He was a disabled person. He couldn't walk properly, let alone become a threat to the nation. Today, we're remembering him and remembering everyone who is in prison in Eritrea, who is in detention, who's disappeared in Eritrea. The pictures that you see are less than 100 from over 15,000 people who are in detention and in Eritrea. This is just a remark that I wanted to make. I will now invite Sir Abdulrahman Al-Sayed to give his remarks about the day. That's right, can manage. بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. Did you have a good line today or what? Okay. طبعا I was asked to speak in 3 languages in 5 minutes. So I was really struggling, how am I going to do that? Because just to shift from one language to the other, you know, the thought process and everything takes another 5 minutes. So I thought it can go up to 15 minutes, but I'll make it short, inshallah. So I'll start with Arabic and then Tigrinya and English, inshallah. طيب أولا نبدأ طبعا بالترحيب بالجميع باسم المنسقية. والمنسقية هي مجموعة من المتطوعين يعملون لإحياء هذه الذكرى. هذه الذكرى تعني بالمغيبين وكذلك الأسر و يعني الأهالي والأقارب وكل الناس الذين يعانون وهم في انتظار من يحبونهم، ولكن انتظار طويل طبعا، وما يسببه من إشكالات نفسية واقتصادية بالذات على الأسر والأطفال. فنرحب بكم جميعا إن شاء الله، وبهذه المناسبة نحيي إخواننا في السودان الثوار. بالأمس بعثوا إلينا برسالة مصورة يحيون هذا اليوم، يوم المعتقل الإريتري، ويذكروننا بأنهم ما زالوا على
يعني على العهد في هذا اليوم حتى يتم تحرير هؤلاء المعتقلين إن شاء الله. فنحييهم من هذا المكان إن شاء الله ونبارك لهم ثورتهم، ونتمنى للسودان وأهله وشعبه الخير والرخاء والسلم والأمن إن شاء الله. بالنسبة لأهمية 14 من أبريل، هي يعني في هذا اليوم تم اعتقال تعسفي لأعداد كبيرة من الإريتريين داخل إريتريا في العام 1992. تخيلوا، هذا العام يأتي بعد عام تقريبا من تحرير إريتريا، ومعنا طبعا إخوة شباب مثل عبدالله آدم وآخرون من قادوا هذا التحرير، وهم الآن معنا في هذا المكان، يعني كان ينبغي أن يكون في داخل إريتريا. فهذه إريتريا التي بدأت بالاعتقالات التعسفية اليوم أصبحت إلى سجن كبير لكل الشعب الإريتري. فالاختفاء القسري والاعتقالات التعسفية هذه كلها خارجة عن القانون، وتعتبر انتهاك صارخ لحقوق الإنسان، بل تصل إلى درجة يعني جرائم ضد الإنسانية، وهذا بشهادة لجنة تقصي الحقائق التابعة للأمم المتحدة في تقريرها في عام 2015. هكذا قالوا، أن هناك في إريتريا النظام يمارس يعني جرائم ضد الإنسانية، بمعنى هذه الجرائم تصل إلى يعني جرائم الإبادة وجرائم ممنهجة تحيل صاحبها إلى المحاسبة الدولية. يعني هو ليس أقل نازية وفاشية من النازيين والفاشيين الذين ظهروا في القرن 19 هنا في أوروبا. فنحن من خلال هذه المناسبات نحاول أن نحيي ذكر هؤلاء الناس، لأن النظام يحاول أن ننسى هؤلاء الشرفاء ونتناسى، ولكن من خلال مثل هذه المناسبات نحاول إحياء ذكراهم والمطالبة بحقوقهم وبتحريرهم إن شاء الله. ومن هذا المنطلق طبعا نطالب الجهات الدولية والمؤسسات الحقوقية كلها أن تشاركنا في الدعوة للنظام أن يطلق سراح كل معتقل تعسفيا أو مختفي قسريا إن شاء الله. بهذه المناسبة أيضا أرحب بأخي وصديق الأستاذ عبد الفتاح ود الخليفة على إصداره كتاب جديد يعني بالأستاذ محمد مرانت. الأستاذ محمد مرانت طبعا هو أيضا من أوائل المعتقلين، من الأوائل الذين اعتقلوا في إريتريا. كان يعمل قاضيا شرعيا في إريتريا في مختلف المدن الإريترية، وكان أستاذا أيضا، وكان يعتقل في العهد الإثيوبي لأنه كان متهم دائما بالتعاون مع الثوار. فعندما دخلت الجبهة الشعبية لإريتريا كان في المعتقل، ومن ثم خرج مع الذين خرجوا من المعتقلات، وثم أعادوه إلى المعتقل، وحتى الآن لا يعرف مكانه. فنحيي أخونا وأستاذنا عبد الفتاح على هذه المبادرة، ونشجع الجميع من له المقدرة ومن يعرف عن كل شخص معتقل أو مختفي قسريا أن يكتب كل ما يعرفه عنه، وإن شاء الله يعني حتى يتم تحريرهم كاملا. جزاكم الله خير، سأتي في الترجمة المباشرة الآن. شكرا. بمجمريا كلكم عدومات عبز بممساهم انكو عاد حن مساهم يبلكم بزا قاتا مزيقا عب سودان زقبر زولو هزباو الثورة. نحنا كم كابزبو تازي مالت انكو حقو سوكم نبلوم عب سلامن رهوان كاقو بصحو تسفان قبر نصومنكم مفتمسا سالم الاخت سيدوم لانيرم كلاي بزعبة على 14 أبريل بزيد شحن تعتمد أنت عن كلتن بزحات إيرتراويان سأصروا له علاتيو سلاز بز مخنياتيو النزاع على تزيات استمر سأتلو أزقن كعلى علاتات مالت قمنا قريب لون مالت أيكونن أبزقون علات إيرتراو سلاز أسروا لزولو نايق الدنيو كل جزء خن ذكرهم إذا أجن بوحد وخن قبران قل أبعمت حنساب كل تساب كن ذكرهم زا تاز واحدة يا مالتيو كالي بزعباتي نزي توهد شماغلة كلهم كاب فولنتيرس يوم توازات يوم نزي على تزياء نمخبار زي صعر يوم دحرز على كا كقزوهم زخول يوم سلازي ناي فولنتيرس شماغلة كلكم كاقة تساتفون تتحبابرون عدم
ادلاينت بزعبا مذكرنا اسرات كان متاي تسرعت نظم زاسرم زلو سبات زچو يوم كازلو منتان كنرسعومي نحنا ها بزا غاطامزي كم زي نرسعومن كل غزي خم نذكروكم انا نزهاقر مالتي بز مخنيات كا بخصوص كلهم خفتحو نصوع كالوتنا علم لخ محبراتن كالو منغستاتن كا نز غداي زي ادوبو خبون نتسرعات كا تصاطخ غبرالو نصوع بزغات مزي حونا عبد الفتاح ود الخليفه ز صحفو مصحف بزعبا استاذ محمد برانت اندا موغسكو كالوتون كوم عينه صحفات نخ صحفو استاذ محمد برانت ب شحن 99 حدا نستاسر سبايو ممهر فرادا ينيرو ز غبرو ز فصمو غبن يبلون ابيت فردون اي كارفن جن كاب شعو غزي استفاق صاحب حجي بوتو يفلتني قدميها بغزي ايتوبيا سر زنبره سباي ازيا ورحانكم يغني لي بحصر زبلها بانجليزنيا يدلي ديو انجليزنيا ولا ياكل نكتفي بالعربي والتقرينيا مش كده اوكي So I'll just make a quick translation of what I've been saying. First, on behalf of the coordinating committee of this event, I would like to welcome you all for coming here and also to use this opportunity to send a solidarity message from here to our brothers and sisters in Sudan who are currently demanding the transfer of power to civilian administration. So we wish them good luck and we wish our Sudanese brothers and sisters prosperity and peace in their country. And we have received a message of solidarity from them yesterday through pictures, which we really appreciate. The second point is the choice of the day of 14th of April happens to be because it coincided a day in 1992 when large numbers of Eritreans were forcibly or unlawfully detained, and to this day their whereabouts are not known. So the people who are coordinating and organizing this event have used this day to remember all detainees from all nationalities and religions and regions of Eritrea to demand also their release and respect of their rights and their families. The importance of remembering detainees, one of the reasons why the regime detains people without any accountability is hoping that we would forget them after a few years. By organizing this kind of remembrance events, we confirm that we would never forget these people. We will always remember them and we will always keep demanding their immediate release from detentions of the regime. We would also call on international humanitarian organizations and others who can help in this regard to really support and this kind of initiatives and also put pressure on the Eritrean regime to release those prisoners. May I use this occasion also to thank our brother Abdul Fattah Wad Al Khalifa for writing a book about a teacher and a judge in Eritrea, a civilian man who was just living his normal civilian life. And prior to his imprisonment by the current regime, he used to be imprisoned by the Ethiopians for his patriotic stand. This gentleman has been imprisoned since the 17th of July, 1991. So that is almost 1 month after the liberation of Eritrea. So he should have been in free Eritrea, a free man to live like a free life. Unfortunately, the regime that took over Eritrea was not meant to free people like Mohamed Maranat. So we thank our brother for producing this book, and we are also encouraging everyone who knows about every relative or friend to write similar books so we can all remember and refer to them. بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أولاً أرحب بكل الضيوف و أرحب بضيوفنا المهتمين بكل الشؤون الإنسانية وكل ما يمس الإنسان الإريتري وعلى رأسهم الدكتور عزام التميمي والأستاذ الحقوقي المفكر الحقوقي محمد الحساني وكل الضيوف الكرام الأخوة والأخوات الأبناء والبنات السلام عليكم ورحمة الله وبركاته
أحييكم جميعا وأشكركم على حضوركم لإحياء يوم المعتقل الإريتري، كما أشكر تنسيقية يوم المعتقل الإريتري على عطاء الفرصة لتدشين كتاب مرانة عميد المغيبين في إريتريا المحررة. المغيبون عن أسرهم عن وطنهم كثر، يصعب حصرهم في أمسية أو في كتاب، لأنهم ملأوا الأقبية والحاويات والسجون والقبور، قبور بلا اسم ولا عنوان، دفنوه من صحة الروايات بلا صلاة وبلا كفن في المجهول. التغيب القسري هي معضلة كبيرة سوف تواجه مجتمعنا، وهي أكبر مشكلة تواجه الشعب الإريتري اليوم بالأمس وغدا. سوف تواجه إريتريا المستقبل شعبا ودولة، لأنها تركت وسوف تترك أثرا سيئا على المجتمع والأسر والوطن، وترميم ما سوف تتركه من دمار سوف يحتاج إلى جهد عظيم وتضافر وهمة. ودعونا أولا نحصيهم ونحصرهم، ولنبدأ اليوم بعميدهم القائد الشعبي ورمز الكفاح الأهلي القاضي محمد مرانة نسور، الذي اختفى بعد 6 أسابيع فقط من فجر التحرير، ليتبعه بعد 3 أشهر قائد وزعيم عسكري آخر هو العميد بيتودد أبرهة أسفاه، عميد معتقلي مناضلي الجيش الشعبي لتحرير إريتريا. ثم تبع آخرون منهم المناضل الرعيل محمود ديناي، والمناضل محمد عثمان داير، والمناضل والدباشاي، والمناضل والدماريان بهلبي، والشيخ محمد إبراهيم شيدلي، وكثر العدد لا حصر ولا عد. إذا تتبعنا كل الأسرى وكل المغيبون سوف نجد عددا هائلا من الأسماء تحتاج إلى جهد عظيم للترتيب والتثبيت، واليوم ليس يومها، بل عملت جهد المقل لتجميع سيرة عميدهم، وتلك هي أمامكم في كتاب. أولا اخترت الكتابة عن الشيخ مرانة لأنه حسب ما هو متواتر أول معتقل سياسي في إريتريا المحررة، حيث اعتقل يوم 17/7/1997، ثم اختفى بعد عام 1997، ولأنه مناضل مشهور ومعروف في مدينة كرن سجن مرتين وخرج، وكان لا يزال ثابتا متمسكا بالأرض لم يغادرها لحظة. فكرت في الكتاب عن كثير من عرفتهم من المناضلين، منهم محمد عثمان داير، عرفته في السودان، جالسته في أسمرة، اختفى بعد مقابلتي له تقريبا بأسبوعين. ومنهم المناضل الطلابي إدريس محمد علي قرون، عشنا الصبا والطفولة، كان عضو برلمان كرن أو عنسبة، حيث اختفى أيضا هو، وحتى اليوم لا يعرف مصيره ولا مكانه. منهم أيضا المعلم محمد آدم دويدة، عرفته في السنة الأخيرة في المعهد الدين الإسلامي عندما كنت في الصف الأول، ثم عرفته معلما، عرفته في شوارع وأزقة مدينة كرن، كما عرفته أحد لجنة المعتقلين في سنبل وعدخالة الشيخ أحمد فرس، وعرفت رئيس لجنة الأوقاف حسن سالم في مصوع. ولكن كما ذكرت لأنهم الأسرى كثر، ومن ضمنهم أيضا المناضل قبري وطقلته، عرفته جريحا بعد عام 76، ثم عرفته مناضلا في قسم الإعلام، ثم عرفته رجلا وقف مع خطوة رأساي، عرفته مسؤول قسم التقرنية في الإعلام، ثم اختطف من كسر. كل هؤلاء عرفتهم أيضا، ولكن كل ما أتذكر واحد يأتي من بعده. عرفت قائدي في كركون والد ماريان بهلبي، زميلي أو قائدي الذي كان في كل قطعة من جسمه
بارود. عرفت الدباشاي وعرفت آخرين كثر، ولكن لأنه تثبيت المعلومة من شخص إذا لم تكن من لجنة أو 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 جسم مؤسس، شخص واحد ليجمع معلومات عن كل هؤلاء صعب، فاختصرت كتابي في شيخي ومعلمي محمد مرانة نسور. الكتاب يحتوي على خمسة فصول، والفصل الأول فيه تاريخ الشيخ مرانة من جهة والده ومن جهة والدته ونسبه، والقسم الثاني فيه قصة سجن الشيخ عام 73 في مدينته كرن، والفصل الثالث احتوى على قادة ومعلمي الشيخ محمد مرانة نسور، على رأسهم عضو البرلمان الإريتري القاضي موسى آدم عمران، والقاضي محمد إدريساي، والقاضي محمد إدريس عثمان، وبقية القضاة والمعلمين. الفصل الرابع معلش خلطت، الفصل الثالث فيه حياة الأستاذ ما بعد السجن الثاني إلى التحرير، والفصل الرابع فيه معلمين القاضي مرانة، من أثروا عليه ومن علموه العلم الفقهي وعلموه حب الوطن. أما الفصل الخامس والأخير فيه تتبع لقصة الشيخ، أين اختفى وكيف اختفى وأين هو الآن. كل القصة وما فيها أنا أديت رؤوس الأقلام، والقصة بكاملها موجودة في الكتاب. شكرا لكم على استماعكم، وأشكر كل الحضور، والسلام عليكم. الفقرة القادمة أحب أن أدعو ضيوفنا الكرام الدكتور عزام التميمي، مدير مؤسسة قناة الحوار. قبل ما أقدمك أحب أشكرك، لأن قناة الحوار بالنسبة لنا كإريتريين تعتبر نافذة، فجزاك الله خير وشكرا لحضورك. تفضل. والدكتور محمد حسان باحث وأكاديمي، تفضل. دكتور عزام التميمي ناي قناة الحوار حلا في مالتي، يغني لنا لومي من صغو، ومدخل أي محمد حسان يبها المالتي. جزاكم الله خير. حتكون ندوة إن شاء الله، فندعو الأستاذ فؤاد عامر يدير الندوة لنا إن شاء الله، ومعه أيضا المنسق العام عبد الرحمن السيد، فليتفضل فؤاد عامر. أسعد الله أوقاتكم بكل خير. سعيد بوجودكم معنا في أمسية اليوم، يوم المعتقل الإريتري. يوم المعتقل الإريتري هي ذكرى أليمة، ذكرى ليست للاحتفال، لكن ذكرى أقل ما يقال عنها هي تذكر هؤلاء المعتقلين الذين زج بهم النظام الإريتري، نظام مستبد ككل الأنظمة المستبدة في المنطقة، لا تلقي بالا لحقوق الإنسان ولا لمصائرهم. هؤلاء المعتقلين هم ضمير إريتريا، إريتريا الثورة، إريتريا الوطن، وإريتريا الإنسان. أشكر أصدقاء إريتريا وأصدقاء الإريتريين معنا هنا اليوم من كل الجنسيات ومن كل الخلفيات، تضامنهم الغير محدود مع القضية الإريترية، القضية المنسية. معنا اليوم الدكتور عزام التميمي. دكتور عزام أكاديمي فلسطيني عربي بريطاني، له مؤلفات وله أبحاث تخص المنطقة العربية بشكل عام، وله أيضا ارتباط كما ذكر الأستاذة أسمهان ذكرت ارتباط بالقضية الإريترية
من خلال موقعه في قناة الحوار، أيضا أتاح لنا نافذة ملفات إريترية، نافذة نصل بها وعبرها إلى الوطن. لا نستطيع أن نصل إلى معتقلين الذين أخفاهم النظام، ربما تحت الأرض، ربما داخل حاويات، وربما في سجون يعني لا يوجد لها مثيل في الوقت الذي نعيشه. لكن على الأقل نصل لأهلنا في داخل إريتريا. فالتحية للدكتور عزام. الدكتور عزام الآن متيح له 5 أو 10 دقائق يلقي كلمة، وبعده الدكتور محمد حساني، وثم إذا سمح لنا المنظمون ربما نأخذ بعض الأسئلة من الحضور. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله ومن والاه. عربي أم إنجليزي؟ English or Arabic? What do you prefer? English? هاي توكلنا على الله. I came to know about the Eritrean problem probably about 25 years ago. That was during one of my early visits to Sudan. I met a group of Eritreans who came to Khartoum from the refugee camps. And I was really shocked at the time to have learned from them the enormity of the calamity the Eritrean people were suffering, were subjected to. And that's why when we launched Al-Hiwar channel and I was approached by our brothers and comrades, I immediately ordered a weekly hour for Eritrea, because I believe firmly that the Eritrean cause is a just cause. In many ways, your plight is similar to the Palestinian plight, my own people's plight. Reading about Eritrea and the history of its calamity is not much different from reading about the calamities of the Arabs elsewhere in the region. Arabs and non-Arabs, the entire region that was once targeted by colonial powers. Every colonial authority, upon leaving the region, left behind a chronic problem, left behind a formidable obstacle to prevent the locals from ever rising, from ever regaining their freedom and their dignity. And the reason for this is that there is so much potential in our part of the world, whether we talk about Asia or we talk about Africa. These regions were once the cradle of civilization. These were the regions that provided resources for much of the development that took place in the past couple or three centuries across Europe and the rest of the world. The minerals, the resources, the strategic locations. Looking at the map of Eritrea, all this nearly 1,000 kilometers along the Red Sea, very similar to that line of the Levant, starting from South Turkey all the way down to Sinai, which now has become Syria, Lebanon, Palestine, which is occupied, and it is called in the West Israel, but it is still Palestine, and then all the way down to Egypt. The strategic locations of these areas. I'm not here to just place blame on the Western powers or the former colonial authorities. The real problem we have is with ourselves. The elite, the political elite, some of whom led our liberation movements, later on turned to be our tormentors.
In your case, the popular, it's called the popular front, isn't it? Very similar to every other liberation project across the region. Algeria, look at Algeria. The Algerian people who sacrificed more than 1 million martyrs for Algeria to be free from France. The Egyptians who struggled against British colonialism and ended up, like Algeria and many other parts, being ruled by despotic, corrupt military juntas that turned to be the real enemy of the people. Just like in Eritrea, where they used the conflict with Ethiopia as a pretext to imprison people, to conscript them despite their unwillingness to be conscripted for unlimited periods of time. In Egypt, they used the Zionist occupation of Palestine as a pretext to deny people their freedom and dignity. The same in Iraq, the same in Syria. Wherever you go, it's the same problem. The lack of freedom, the hegemony of minority elites, whether in the form of republics or in the form of kingdoms, that persecuted, oppressed, and suppressed the entire population, they are our real problem. And that's why the real struggle is back home. What we do here in the UK, or what we do in other places where we enjoy freedom to hold a meeting like this, I bet you cannot hold even 1/10 of this in Eritrea. You cannot hold anything, even 1/100 of this in Egypt today, where they have no less than 60,000 political prisoners today in Sisi's prisons. Here, where we enjoy the freedom of movement, the freedom of speech, we can express support, we can express solidarity, we can try and enlighten public opinion about the plight of the Eritrean people and the other peoples. But the real struggle is back home, where the Palestinian people need to continue their endeavor to liberate themselves from Zionism, where the Egyptian people, the Algerian people, the Sudanese people, and I wish to seize this opportunity to express full solidarity with the popular movement in Sudan. Because no tyranny is acceptable in whatever name, whether it is in the name of Islam, or in the name of Christianity, or in the name of secularism, or in the name of communism. Tyranny and despotism is the enemy of the people, and we cannot allow it to persist. If the military that seems to have reshuffled itself in Sudan is sincere about making changes, let's see them turn government into a civilian, democratically elected government. The same in Algeria, the same everywhere. So you see, the real struggle is back there. And it is our duty to show solidarity and help our brothers and sisters until they are free. And of course, today we are marking the day of the detainees, of the prisoners, of the disappeared in Eritrea. We can do the same thing for every spot in that geography. From Morocco all the way to the Gulf and even beyond, from the Levant all the way to sub-Saharan Africa or even to tropical Africa. I, on this occasion, wish to express my full support and solidarity for the struggling people of Eritrea. And I assure you of my full commitment and my channel's full commitment to support your cause. Thank you very much.
شكرا دكتور عزام تميمي. أثناء حديث الدكتور عزام تذكرت مقابلة أجراها تلفزيون أسنى قبل مدة قصيرة مع أحد المناظرين السابقين للجبهة الشعبية، يعني لا يحضرني اسمه الآن لعله الإخوة يسعفوني باسمه. ذكر أنه في إحدى الاجتماعات طلب المناضل رمضان محمد نور أن يحصل توأمة بين النضال الفلسطيني والنضال الإريتري، حيث أن الإخوة في فلسطين والمناضلين فلسطين في منظمة التحرير قدموا دعم كبير في ذلك الوقت تمثل في تقريبا 200 كلاشنكوف، لكن سياس رفض الأمر ورفض أن تحصل مثل هذه التوأمة. النضال حيثما كان دائما ضد الحق وضد الاستبداد هو نضال واحد كما ذكر الدكتور عزام، بغض النظر عن الظالم ليس له دين وليس له خلفية سواء اجتماعية أو غيرها. الآن كلمة مع الدكتور محمد الحساني، أستاذ وباحث أكاديمي، عضو مركز ابن غازي للأبحاث والدراسات الاستراتيجية. دكتور محمد الحساني is a member of ابن غازي Research and Strategic Studies Center. His paper is going to be in Arabic and then we'll try to translate later on, inshallah. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. سعيد بداية للجلوس مع هذه الكوكبة من الإخوة من وطن هو لنا ونحن له، نتقاسم معه ويتقاسم معنا المرارات التي تعيشها الشعوب التي هي تحت وطأة الاستبداد والظلم والبطش. بداية أريد أن أؤكد على أنه هذا اللقاء يأتي في ظرف وفي سياق دولي وإقليمي، عنوانه هو هبة الشعوب نحو الانعتاق من كل أصناف الاستبداد وإصرارها على ذلك مهما كانت التضحيات. في هذه الكلمة سوف أحاول أن أركز على رؤية استشرافية، بمعنى أنني لن أقف مع الواقع، ولكن أريد مع الإخوة الحضور أن نستشرف المستقبل. لماذا؟ لأن حتمية زوال الأنظمة الاستبدادية مسألة لا نقاش فيها، وما دام أن هذه الحتمية حاضرة وأن أصحاب أي قضية هم مصممون على أن يحملوا مشعل قضيتهم وأن يتحركوا من أجل التعريف بقضيتهم وأن يقوموا بكل المراد والمطلوب من أجل قضيتهم، فإن استشراف المستقبل أمر لا بد منه حتى يكون عملنا عملاً هادفاً وقاصداً، وفي نفس الوقت نخطو خطوات إلى الأمام في تحقيق الهدف والمبتغى الذي نسعى إليه جميعاً، وهو تحقيق البلاد والعباد من كابوس الاستبداد. لعل من القضايا المحورية التي ينبغي أن نتداول فيها أو أن نطرحها ونحن بصدد هذا اللقاء المهم جدا، هو أولا لا بد ونحن نتحرك في مثل هذا هكذا ملفات لا بد من صياغة رؤية معينة إلى ماذا نريد وماذا لماذا نتحرك وإلى أين نسير وما هي استراتيجية تحركنا. هذه من القضايا المحورية التي ينبغي أن تكون مثار نقاش ومثار عمل ومثار استحضار، لأننا سوف لن نختلف جميعا أن الغاية من هذا اللقاء ليس هو إحياء ذكرى المعتقل الإيريثيري ثم ذلك بعد ذلك يمضي كل واحد منا إلى حال سبيله وكأننا قد يعني أحيينا نشاطا. لا، ليس هذا هو القصد، وإنما القصد هو أن هذه القضية، قضية المعتقل الإريتيري،
هي جزء لا يتجزأ من نظام المعتقل، وأن تحرير المعتقل لا يمكننا أن نفصله عن تحرير هذا الوطن. وإذا هذه عملية ليست يعني عملية نشاط واحد، وإنما هي مسار يعني فيه خطوات وفيه مجموعة من الأعمال التي ينبغي أن تتراكم وفق رؤية واضحة المعالم. الأمر الثاني في هذه الرؤية الاستشرافية، ولا بد أن نستحضر مسألة الانفتاح والتواصل. قضية كهذه لا بد لها من انفتاح، لا بد لها من تواصل، لأنها قضية إنسانية بالدرجة الأولى، ثم هي قضية إريترية بالدرجة الثانية. فمسألة حقوق الإنسان مسألة كما قال أستاذي الدكتور عزام، مسألة لا تتجزأ، ليس لها علاقة لا بالأوطان ولا بالأديان، وإنما لها علاقة بالإنسان بالدرجة الأولى. ولذلك لا بد من الانفصال والتفتح أو الانفتاح حتى تصبح هذه القضية قضية إنسانية وليست قضية مرتبطة بالإريتريين فقط. الأمر الثالث وأنه لا بد، الأمر الثالث ونحن نستشرف المستقبل، لا بد أن نستثمر كل وسائل الضغط، وأن نستثمر كل وسائل ضعف النظام. كل وسائل الضغط وكل وسائل ضعف النظام لا بد أن يتم استثمارها في هذا الملف وفق رؤية كما قلت واضحة المعالم. النقطة الثالثة أخدم بها التركيز على الوحدة الوطنية، التركيز على الوحدة الوطنية. يعني الأرض التي نتحرك فيها أو يتحرك فيها الإخوة سواء في إريتريا أو في غير إريتريا هي أرض ملغومة. من أهم هذه الألغام هو هذه القضية المحورية، قضية الوحدة الوطنية. فالتلاعب على الإثنيات العرقية وعلى الإثنيات الدينية، هذه اللعبة ينبغي أن يفهم الاستبداد في العالم أنها لعبة قديمة، يعني تجاوزها الزمان. نحن نركز على هذا المبدأ، الوحدة الوطنية. والسلام عليكم ورحمة الله وبركاته.